مملياشي كستمر سومال لان يسدوياشي يغنى وسارة دمباليدة وحويان أقوى كرارسي أقوى سويدارسي سي هرون لوغو مريو وحقبطك وسارة دمباليدة خاصة واحدة كستمر يقدي أي شقو ذليين سلا وسارة دقناعسيقا يو واحدة دين تيضة كان يلا كوالا تكنترول مركا وحويان لسيدة أقوانتا كروقاتا أقوانتا حوالينا دا واحدة كستمدة ويان محمديسو أفر عشاء يسعون دونا أقوانتا وحي كورونا نقول دونا كستمدة يكي مادين وحان رجينينا إني وحوين كترتو حتيتا يدخل الصوصا يا حتيتا حق النبت قليل السكيورتي يو حي كقبن الليين يا حتيتا هاي كونترابات يسي اللو إلالي يا حتيتا هاي سبرشادي أنك نقدح يسي سقوصي وكيدة دوغو مهم سنوا تاسي كوهران بربرا لغو سوقبتاي قار دنبنا والقبان دوانا والسلام عليكم هذا البدل ما كتن وحاي نور لما هذي سمنار كي أفرت مع المدهة إنو غي سعودي قبل حرمتا بورما وحانو كعينا إنو فرو سوي إنو وحرو مدحضونا إنو وحرو حانو كوري اتنية ما جود وها فرحتي اه ورك شوب كي بربره يكبر ما قف سمي ا اي ادمتي ان فرو لبدبا سكسك شولا ايو كي بربره نو دمهدي كان غوب جوق ايا كتahay وها نو فرحده ان اد نو خريسو وها كو سو دوينيا ان اد خي وانا اه اد نو فريسو يا وخي تلا ابا tiyar baa dhagas oo guud ku soo dhawo marka ugu horeeyso horta Ilaahay baa mahad ballaaran iska leh halka keen isku keenay inagoo nabdoon oo noo suurta geliyay halka isugu nimaado kan nimaad gobolada wadanka Soomaaliya kooda nimaado in halka isugu nimaado in wada hadalno oo aqoon suudaarsiga in isugu nimaado arrimaha customiska iyo ashuuraha ka hadalno maartay noo suurta geliyay horta Ilaahay baa mahad iska leh mahad labaad waxa iska leh wixii suurta geliyay een muxuu ahaa tababarkan oo kamid yahay agaas magaxweynku een aadan ismiid international iyo intii kale oo ka soo qab gashay hota mahadnaa waa leedihiin waan ku mahadinayaa waan ku bogaadinayaa mootay een saad igu sheegteen tababarkan wuxuu ahaa tababar loo baahnaa oo xilligiisa la qabtay ama waqtigiisa ka dhacay mootay waxay igu maqalaha ilaa dhowr 20 sano inaan لسو إيمان هو مجرد إسا أو لس أرق أو حتى أو مثلا لسو إيمان هذا لقى شعور ولقى حظ هرمة هكذا مسك كجرا يو خبرة ده كلا دوان أو جرا اللي سو درس دو أنا بقدر فرصة في عين نسي سي تحسن هو حوي يو مد آد يا آد نقول ما هذين يو لكن سوق المغبي أو سرطة قليل موتة markaasi aad wadin ka dhawaaji aad iyo aad baad uga faa'iideysteen labadiiba kii berbera iyo kii boorama aad baa looga mahad sheegtay inuu si fiican u dhacay oo laga faa'iideystay oo ahaa mid aad iyo aad loogu baahnaa oo loogaado waxyaalaha ka socda waxa jira isbeddello badan ayaa ka socda wasaaradda maaliyadda mid dib u habeyn far badan baa ka socota in maartay dib u habeyntaas iyo waxyaalaha socdaan la socotaana سوف جان غدانا ومن مشي كوجيتا وانا ما انتوا وحي هاي فرصة عاد كل غانا يسون خيال سعودا تسوى آديا بد مشي كابون بهاي وحن كلو كسو آديا فرت مركز تخبر لقبتو مرة وحوي فرصة قفكم كفا يا دوسانيو مرة ومسؤولية ووح وحد الشيء فرصة غير هذا ووح دتك كلا أنا هري الموت مركز أنا مسؤولية داس tabarka ah horta markaa waxaan ku macaaleysay waana sanad u timaadeen oo uga qayb gashayeen furfurcoonida ah loo uga qayb gashayeen iyo waxaan cadeeyay arinta markhaantiga furay ragii qaban dadkii qaban qaabeen dadihiin markhaantiga waa inuu furaan waxna waa inay gudbiyaan waxna waa inay ka faa'iideen mooti waana arinta wasaas mooti aqoontu nidaam iska male aqoontu waxa waa tabadul waxa la yaabaa waxaad wadaan wax weey waa baraktika wixii soconay shaqo maalmeedkii mowt iyagana waxa wax weey waa academician aniga waxa aqoonti iyo jaamacad u soo dhigteen mowt marka waa la kala faa'iideysan mowt iyagana wax ka maqan baraktika wixii soconay inkana waxayna ka maqan dee wixii la oranjeeyay
أقونتي مكان سوي سلو علمي لا موتوا إنت مكان موت مكان هو حوي وس وس وأقون سويارس إذا بروح له هس ديال سنين موت عاد بينك فائدة موت مركا مهمته وأنت هس موت مركا حوي إنك ما تروح له دوني يا مركا تابر له قلوا حوي يقولوا تابر كم موضة مهمته حوي تابر كل واحد ما قدام السمين فائدة مره دقن كأجى دون بدري دقن كأجى برتو مركا كاستم سكون قطان تابر كي وأنا سامي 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 كوي يا شادك سوري يا بسيا برمت كاي لابو عرفتي داري ما انت مراد كذا تسيت مراد دي تيش لي لك دوما ودو نمبر كذا لو صغير ودو نمبر كذا تو حقا إن إنها مرت حقا إنها غوصوا دعاء مكسا نمبر عسكر لو غرمك سيف عم بحبك سموت بقى ودو مراد دي دبل لو غرم موت مركا هاي مهمة لابو دكان كذا يا سوري يا بسيا حكاية بدلا لابو عرفتي داري ولا يا ولد نكمل تابركي أما أنا أنت وتابركي ولا كيف عايز تموت وأنا مسؤولت مرت آخر اللي نيلوزين يموت مركا تحسنوا مركا واتنادوا تنقول ديري غير ليسا إن أنت تابركي لا ترادينه لكن هديك يهرا تعرفك صوب حين مرت حبسك إسك بدري تروح نقول إنسان واحد دون إنه مرت إن أنت تابركي لقب تبردي أمك أسمع مرت مرت لقيها لموت إن مركا إنه قط دكان دكان كان يلحق بده شو يعني مهم تطير وحليا تتنين changes يبيه في changes مشكلة موت هذا أنت أبغى كنت أنا قوان وحوي وطبيعة ولا شيء موت مركب وحوي أنا كنت خير يا إن تلبات إن وحكة استوى لقفته وحكيت ما دوا تشي يكغبن وحي أمدا لقوم ما ملاي وحي أمدا لقوم قلمنا وأنا ذكر كت ما دا أنت سنة عام سنة موت شروع ذا هجانك فيشك ودفع خير ما دا موت مركب سقفك هجامي كلام موت لكن أنا والله ما يمكن كره وأنا أرد دك وريست محا حقيبة رح كقابنا سيبوا حقابنا مركز أو مدة لو جامين كرموت مركز كاستا مسكا حدي وحلا قابنا حدي لسوا الهجاجين أي ترى لو رحوا يرتن والله هم مرمى لأنه حلو هذا فلنا يموت ما أدري وين مركز نقطة ولا تشي ولا صعد سو سويدين عبنا معها قفوا يروح حروب هاي اللي هي قف يا أفضل سلعة حاجة مو حاجة ولا هلا هلا حاجة موت عم محمود نقص دونك ما تو وإنك دونك ما توصل يا أنت صوب ولا يحيي خوارا والمرت ولا تشرع موت كذي ما حاول والبقول كأنت نقرس كمله مجد تقول نقرك يا رموت ما بجرت وأقول وحوي تتفرع بدن سوتي ولا تشجك تمي ولا مجرانس ولا شقين كتمي وحلو سويدينا يو تذكر قليا تقول أقول نقول يو تسأس تسأس كتمي هذا موت من قرص كمان يموت هذا الروح في عمر شغينة يا وهو أمد يودب سوتي حد يا ردوه حان شغيننا أمد خلاص تموت وسجل كنا موت سيستم سوي يموت حبنا ويا هذا حبنا ويمد فرسته وذا فرس وذا فرس هذا دونه فرس خلاص هذا كله فرس وهذا فرس بقى هذا حبنا هسه أنا مر وذا جيدي أما أنا مر وصعن وحمار يسمى كا الناس عارف هذا ردوه ما يسمع أنا نسا واللي هذا ردوه ما عارف نقص عطوا هذا ردت هو سيستم كمان شغين ويا يموت فالحكسو قبل جمعنا يا ما أنت تبرف عن بين قاضني والحكسو هو لنا أنت تبرت هذا ويحكسو بحنا إن هو شركنا وأنا قاضني وحويون لجو لجو عبره وحيرة وصعدان وصعدان وجان قاده وركان إن شاء الله وزيرك وزير ملح وزارة دكتور وزير وزير سمسم إن شاء الله وانقارسين دونا وأنا قف وهلا مجنا سوي حسب دلوا تكرديجي ستة ديار بينوت هاي والله شغالنا والسلام عليكم.